هما يعيشوهم غير في المدينة اللي قاسوا يعيشوا سي فور سا جو دي مسوا حاجه سكوزا لي في اكسيبسيونيل سا جو سي با كومون لو كومون فو دير ريمون مي سكوزا لي في اكسيبسيونيل هذه انا بالنسبه ليا سي با اون افير دو فريسك لا فريسك اللي لا بور بارلي دان باسي ريفولوشنير اجريا حاجه اللي تندار القلب الصافي يعني تنخدم يعني بقلب صافي تنخدم افيك اون كونفيكسيون افيك اون كونفيكسيون افيك يعني مبدا مبادئ هذه الحاجه ما تموتش تبقى امورتال باسكو يعني عندك على الفريق هذيك ترونسبورتي ان ميساج Quand le village a été. Quand on a fait notre séminaire à Saïd avec l'exposition, quand on a eu le village de Mamoura qui est en train de se construire, les volontaires maintenant, nous ont organisé une journée de volontariat. J'ai nommé à Saïd Théâtre, nous aussi nous sommes venus à la rencontre de Saïd. سمعنا نحضر الفراجات الزراعية وكلش سمعنا لليونيفرسيتي بوبيلار وكيبدا وكنا 40 ربع الفنانين الرسامين درنا اكسبوزيسيون وقالوا لنا في مصر لازم نديروا نهار تاع فولونتاري في معمورة قال تساعدنا بيناتنا قلنا لا ما راناش مصورات ما راناش كونفي ما راناش تريجيري والو بروبوزيسيون جيبونا روح اكبر عن رواي كوليكتيف وهذه تقعد للمدرسة تاع اللي تعلمت عليك جيبونا هذيك الحكبيرة أهملا جينا بزاف أنا طبعا نسيت واحد واش يدير حطوا ما دخلت على الفيلاج بيكاع باسكو زرفة كانت حطوا اللوحة قدام ما الحيط هكذاك السم شي يضرب كان دابا تغلي فات صح بعد على فنا زوري لا كيف لحقنا كاع بعد زعما روحوا كل واحد كيفاش جاو هذوك الناس اللي كانوا يخدموا في مالي تصفري في الدار قال لك هذه لينا هذه وي كانوا واخر 10 دار لو طابلو هذاك ثقيل ثقيل ولا والله شفت كي راح هذاك C'est comme si quelque chose de moi s'était détaché et me faisait face. Là, on a Mohamed Abdallah. Pour moi, je vais on va pas débarquer avec. Je vais me faire avant de débarquer. Parce que moi, je donne là, je vais me faire un on va faire une esquisse rapide. Comment aborder, comment s'intégrer dans cette mouvance, toute l'œuvre pour nous,
parce que l'Algérie venait d'être indépendante. Ouais. Chacun avait vécu dans une ambiance et une formation différente. Ils se sont si différents qui ont fait que nous nous sommes tous rencontrés. Les quatre amis, tout à l'heure, quand j'ai revu la presse, après 45 ans d'absence, et j'ai découvert Mamoura, qui était un petit village avec tous les habitants qui étaient, d'après ce qu'on m'a dit, 170 personnes, je crois, habitants, et qui étaient autour de nous. On travaillait et ils nous suivaient. Ils suivaient notre évolution avec une curiosité, les uns parce qu'ils étaient attirés par cette France. Il y a une feuille qui s'est tenue en tournée, et chacun a lancé quelque chose. On n'a pas trop discuté. Et cette esquisse-là, qui était entre nos mains lundi matin, nous a permis de lancer rapidement dans la composition dans l'air. Et en fait, dans tel que ça s'est fait dans l'esquisse, là, on peut dire que par exemple, que la partie qui a été d'abord lancée par Khada, c'était, sans parler de détails, c'est le grand mouvement en dominant entre bouches qui occupe toute la surface comme ça. Hein, c'est le grand geste qui a été lancé par Khada d'abord. Ensuite, je peux dire que là, c'est il y a une partie qui est très clairement celle de Zerouki, qui a une approche esthétique, une approche de Khada, et il y a quelques éléments qui se passent par-ci par-là, mais surtout cette partie-là qui représente la part de Zerouki. Bon, bien entendu, la mélange, elle est essentiellement ici au centre avec les deux visages, avec quelques éléments géométriques qui traversent la force rouge de Khada, et même dans ma tête, bien entendu, à traverser l'espace avec des lignes et des taches de couleurs pour animer l'ensemble. Et en fait, finalement, on voit que tout se tient, que à partir du moment où chacun pouvait intervenir sur partout, même sur les parties qui n'étaient pas les siennes. Voilà. نقول لكم الزراعيه وصلوا زعما نحاول من ليغو تاعهم وخدموا اونصوم خدموا زعما في رحبه تفاهموا على لابروش دو مانيير تري ريديمونتير ما قالوش نقولوا هذا نخدموا بالعمق واش هذا ماشي يعملوا عندكم لا بوسبيريتي ولا لا تلاقاو وكاين الظروف وصلت لهم باش يخدموا كما في وانا هذه دي جي ابلي سا داير في ليبوك باجي ناشاليتي دو لاكت سوليتير ا لاكت سوليتير خدا مارتينيز الهدى المعمل بغداد المغدر Ce n'est pas des peintres ou des artistes de salon. C'est des peintres engagés, c'est des artistes engagés, c'est des gens qui ont l'habitude de faire des actions partout en Algérie. Donc il y a déjà une conscience politique nationale. Ils s'imposaient, ils disaient ce qu'ils voulaient dire. Dans la fresque a été réalisée dans la même journée, fin har wahed. C'est pas facile, mais celui qui est bien, على المسوع باسكو راه في اختبار والمسؤوليه انا بو ترونسميت لا كوميونيتي باسكو لا بارتيسيباسيون تاع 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 ذاك القيس مهم كبير لان ستاخذ خلاصه اشياء في مصدر اللوحه اللوحه هي غادي تكون بروجيكسيون لل Donc c'est pas facile. Ce qui est important, c'est le partage. Parce que c'est ce qui m'intéresse, parce que c'est ça le plus important. بعد اخر كاس واحد يقول لك راح لا بلادي ما نعرف ما نعرف كيفاش كل واحد يحكي من بعد كي تلاقيت بلعبي بس قال لي لا قال لي لا بزاف
كي يقول الخبر انا عندي البلوك تاعي كتبت فيه كتبت على واحد الفنان هنا ثاني فنان لبس به زرويل زرويل يرفع يديها واحد صحفي وما يديرش المرجع تاعها ويتبناها يتبناها هو كتبت لها انا الكل قلت لها انا مش ضبط تبني تاعها وانما غير شويه حتى اللي يبغي واحد يسرق يعرف مش يسرق النص كامل الداخل قلت له هذه كوبي هذه كوبي كولي ما تديناش بعد والله لحد الساعه ما قاش يجاوب هذا التلفزيون والله صح عطيته لادات قلت له هذه دارت لوز لوز افريل 2011 وانت يا طلعتها لوزات جويلي 17/2011 لا ديفيرونس اون موان ديال المصدر تاعها السرقه كيما هكا السرقه وتكون في النادر تاع التبن خبيناها في النادر تاع التبن خبيناها في فيرما خطره ومع بالهمش في الفيرما لي سيتواين ما على بالهمش وين راهي ما على بالهمش وين راهي ميم لي سيتواين معانا حنا ثلاثه حنا ثلاثه اللي كنا ندورو به كل خطره في بلاصه هذا التريزور تاعنا تبدوناوش تبدونا ما نعرفوش ما نبدوش باسكو هادي ذاكرة كاملة عندك لي كراس لي زيكراس مون لافريس ايطاليا كانت في النادي النادي الثقافي البلدي المركز الثقافي المركز الثقافي لا كيستيون سي لا فريس كي ايتي دون لو سون كولتورال كومونال ابري لا بيريود دي بلاتيسي نوار العشرية السوداء مرة العشرية السوداء لا ايتي ريزيرفي كاشي كاشي حنا اللي خزناها حنا اللي خزناها هذه اللوحة حافظنا عليها حنايا حافظنا عليها أكثر من اللولة تاعنا C'est l'un des patriotes qui ont protégé et sauvé la fresque. هذه ذاكرة تاعنا والهوية تاعنا هاد الطابلو اللي خليتهم حافظنا عليه مدة 45 سنة حافظنا عليه من الإرهاب حافظنا عليه من المشاكل والهوية تاعنا والتراث تاعنا باسكو الشعب بدون ذاكرة شعب بدون مستقبل احنا هذه الذاكرة تاعنا حافظنا عليها ومازال نحافظوا عليها إن شاء الله ونسلموا المشعل للأجيال القادمة إن شاء الله ورانا توجور واقفين توجور مع ليفينمون تاعكم وإن شاء الله هذه حاجة أخرى ان شاء الله هذه الحاجه الاخرى ان شاء الله بوابه من بوابات الخير ان شاء الله تعود علينا وعلى المجتمع ان شاء الله il explique que la France a été protégée et sauvée par les patriotes pendant les 10 années تاع لي تيروريز هذا الطابلو هذا حافظنا عليه من بلاصه لبلاصه pendant les 10 années la France a été sauvée et protégée dans plusieurs coins pour qu'elle ne soit pas باش ما يضيعوناش باش ما يضيعوناش حفظنا عليه واحد كي درتو عطينا المراحل اللي فوتنا على الطابلو هذا كل خطره ندور بلاصه كل خطره ندور المكان كل خطره نغيروا له المكان اون لو شون لا فريس كون لو شونجي دو بلاص شاك فوا كنا ندور بلاصه باسكو كانوا محاوزين الارهاب وكانوا يحوسوا عليه كانوا يحوسوا على باش يمحونا الذاكره محاونا الاصاله تاعنا محاونا كل شيء وحوسوا يمحونا الذاكره والذاكره احنا حافظنا عليها بوندو 45 فون حافظنا عليها ومازلنا نحافظوا ان شاء الله ومازلنا هنا ان شاء الله دونك لا فريس كا ايتي سوفي بروتيجي بار لي باتريوت بوندون احنا نسلموا هذه الامانه نسلموها للاجيال القادمه ان شاء الله وي كونسيدير كلا فريسك ايت اون ميموار ايت ان روبير ميموريال هيستوريك بور لا ريجون خزناها في النادر تاع تبن هذا الطابلو هذا خزناها في النادر تاع تبن. اون فوا لا فريسك ايت كاشي دون لي مول دون لي فيرم دون لي بوت دو فوان دون لي فيرم باسكو كونسيدير كو les intégristes terroristes savaient qu'il y avait une fresque et qu'ils devaient la détruire parce qu'elle constituait un repère historique de mémoire pour l'avenir de ce village. Chabidou Dakira, Chabidou Moustakmel. Un peuple sans mémoire est un peuple sans histoire. Et c'est ce qu'il est en train d'expliquer. وما ندير ما يصعبش بهذه الامور بالفن وبالاثار وبما يسمى
ثقافة عامة ما يستعرفش يعرف غير كسرة. والدليل هذا راه في سوريا بس. سوريا اللي كان متحف على الهواء الطلق. روح واش بقى فيه؟ حضارة راحت. وما هيش حضارة تاعنا. حضارة بوليتيكمون. هو على بالك بالفن هذيك القيمة الفنية هذه. J'enseigne dans cette école depuis 2001 et dans cette classe là où je suis avec mes élèves, il y a un peintre qui a voulu détruire cette fresque là et moi je l'empêche, j'ai parlé avec mon mari, c'est le maire, M. Belhamedi. C'est le premier bénéficiaire de la révolution agraire qui ont assisté à la réalisation de la fresque. Eux, ils construisaient le village et ils ont vu les quatre peintres en train de réaliser la fresque. Vous fahmou comme Sarah Midulo? Fahmou n'aime pas le chap Kenfi. Il dit que ce sont les étudiants volontaires qui étaient là en tant que brigade au profit de la révolution agraire qui leur ont expliqué un peu le tableau parce qu'ils voulaient comprendre. Plus particulièrement qu'il leur expliquait que l'avenir, le tableau leur indiquait l'avenir. La fresque leur traduisait cet avenir vers lequel ils doivent... Ou qui complète le loha, même pas. Nous ne connaissons pas le tatouage. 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 احنا كنا نجو نديرو تطوع هنا حتى 74 دخل التلاميذ والمعلمين عاد حدثوا يوجو ايوا تما لقيتو المعلمين التلاميذ يقروا ومستفدين ساكنين وكذا وما كانت في وما كي حطوها في السونت كولتيرال في النادي الثقافي احنا كنا نجو حاجه نمشيو نجرو ونشوفوا اللوحه اللي مازالت تما ولا لا كانت عندنا هذيك القاعه برك مش حال قعدت في النادي الثقافي هي قعدت طرف بس عن بعد المعلمين حظوا بهم حظوا بهم دخلوها سون لزم سينيون سون المعلمين هذيك اللي عرفوا فعلا أنا كان يحضرون كانت هذه مش مبنية وهذه مش مبنية كانت هذه اللي حسيت مع شاب من الحليب On est en train de discuter de l'histoire de la fresque parce qu'elle a été déposée au niveau du centre culturel communal pendant plusieurs années. Je suis en train de garder le navire. La fresque est restée au niveau du centre culturel jusqu'à l'avènement de la décennie noire, donc pour l'avènement des années 90. Il y a un peu de كيف حافظتوا عليها؟ لا محفوظة محفوظة كما كنتم من البداية عطينها أهمية عارفينها وش تسوى مش قادرة تسوى هذه
قدرت عارفين القيمه نتاعها وكانت محظيه لي قرض كومينال ولي باص اللوز كانوا يباتوا على السف ديك المنطقه ما كانش اللي يدور قاعده في بلاصتها ما كانش اللي يدور وما كانش انا اللي يدخل فما يدخل واحد بسلاحه ولا ما كانش اللي يدخل. Donc il dit qu'ils ont préservé, défendu la fresque pendant les années. De la dessinée noire. Chaque semaine, c'est ma mission. Monsieur Martinez. Monsieur Martinez. Ah, vous pensez à chaque semaine, c'est le coup. Vous faites la question. الناس اللي يبقوا البلاد الوطنيين هذو خباوها وجاو واحد المدير خباها كل شيء وتودروا كل صاي هذيك الجدريه المسكينه راحت كاع هي جا صاحبنا يقولها مارتينيز تلاقى مع واحد من عندكم من سعيده قالوا باغي يسقسي قالوا انت من قالوا من سعيده انت من سعيده قالوا واحد العام ها وقتاش ومعام ها وين جينا ودرنا جداريه وكذا وكذا قالوا مازال مش متقلب والله قال هو عليها جينا وكيف جينا نشوفوها بصح ثاني جينا شباب بلاك شفتو هما راهم يرسموا شرسموا ايوا شرسموا كي يسموا هذيك اللي رسموها عاودوا رسموا عاودوا هاد الشبيبه عاودوا رسموا جداريه كيما رسموها الكبار اللي جاو اليوم تفضل انا حكواتي وندير عرائس وندير مسار اطفال هو ثاني ندير مسار حكواتي هو الحكواتي. اي خادم ذاك راني معروض اخترنا جيت بن عباس. في هذا اليوم اللي توصل مرسولي بالسلامي للمعموره وناسها وما تنساش ضيافها. تجمعنا وجمعنا الفن وجمعنا بحثنا عن الحياه، بحثنا عن نقاط الفواصل ورموز كتاباتنا لوحاتنا وسيمفونياتنا. تجمعنا في الخير ونعاودوا نتلاقوا على الخير. حق الفنان وحياه الفنان عمري ولا نجم نسقط في قصيده ولا زوج. هذه بريتي يا ذاك الحمام نزرك بالله سلامي كلهم ديك الباتون قانستكم دومكم ربي فخر تألق لهذا الوطن الغالي بالحمد لله. طلبة كثير من المسرحيين كثير من الفنانين اللي اليوم رانا مجتمعين على اللوحه كثير من الرجال اللي كان عندهم النيف على البلاد هذه واللي اليوم كانت ثمره من ثماراتهم اللي تمثل في هذه اللوحه فنية اللي عندها قيمة كبيرة. إذا نرجع كيفاش صحاب المعمورة أو المعامير حماو هذا اللوحة. ما يخفاش عليكم القرية تاع معمورة أنذاك
بعد الاحداث اللي وقعت في التسعينات كان ما عندناش امن، لا درك ولا شرطه ولا شرطه بلديه، معزولين الاقرب حنا جينا. اول حاجه داروها المعامر مباشره كرد الفعل، شتا هو داروا بما يسمى بالزرده، فرضت روحها. باش فرضت روحها؟ فرضت روحها اولا قال احنا في كل من كان فيس وجبهه التحرير وحزب اخر خلاص ما عندناش هذه، لازم نلايموا بعضنا ونكونوا كتله واحده ضد الارهاب. هي اللي كانت البدايه نتاع المقاومه في معموره للارهاب، ما كانتش جات هكذا، كان عمل جماعي، والعمل الجماعي هذا من كسبوه المعامر، كسبوه من الطلبه، كسبوه من جماعه المسرح اللي كان العمل تاعهم الفني او الاخراج الفني او ما يشبه حتى اعداد المسرحيه كان عمل جماعي، كسبوه من الفنانين ومنهم سي خد الله يرحمه اللي داروا اللوحه الجماعيه. اذا هذا الرمزيات او هذا الرمز او هذا الرموز مجتمعه انطلقت منها المعموره كعمل جماعي لمحاربه الارهاب. ومن هنا جاءت الفكره لحمايه هذا اللوحه، ولكن ما علناش عليها، ما قلناش اودي هذه اللوحه غادي تتعرض، هذه اللوحه غادي كذا، ولكن كان في اطار عملنا. ماشي كل المعموره والله اللي من بعد سلحناهم ضد الارهاب كان على بالهم اللي نقلوها، لا ربما ينعدوا على الصبع. كنا كل مره كيفاش نقلوها وما ديناها لا الفيرما برا ولا درناها في نادر ولا كذا، كل ما هو كاين الموقع الاول تاعها كانت في قاعة نتاع مطعم اللي داخل المدرسة الأولى، فعلى كاين الضرب. نقلناها المطعم المركزي، لأن المطعم المركزي هذا كنا دايرين فيه مجموعة مسلحة وفي وسطهم عزوج، كانت البات برا، جبنا درناها في وسطنا، مرة كبيرة درناها في وسطنا، وكانت اللوحة تروحها في المطعم. ثم بعد مدة معينة نقلناها للقسم اللي راه فيه واللي الى يومنا راهي قاعده فيه. بالنسبه لنا كان عمل عادي عادي، ولكن انا ذاك الوقت ما نعرفش القيمه نتاع الفنانين اللي داروا، ما كنتش هادهم بكل صراحه. في هذا الشيء وقع في نوفمبر التالي، هذا لاكت التالي نتاع اللي كان يضيع اللوحه وقع في نوفمبر 2015. في 15 نوفمبر تكلمت انا في الموقع نتاعي تاع الفيسبوك، ومن بعد اتصلت مع صحفي كان وجهني مع سي عبد الكريم. حوست في الفيسبوك نلقى الموقع نتاعه، بعثت له ميساج، درت له ميساج رجع لي، بعثت له اللوحه، درت نظن بعض الصور منها. ومن بعد سي عبد الكريم هو اللي عطاني النظره الكامله على اللوحه، اما ونعرف بلي راني ما كنتش غاش بلي اللوحه هذه عندها قيمه. ومن يومها الدور المؤسسات اللي هي تناسبهم يتخلدوا في ساحات، يتخلدوا في شوارع، بدون ما ننسى الطلبه اللي شاركوا، رجال المسرح اللي شاركوا، نفكروهم، نكرموهم، نديروا لهم لوحات، نذكروهم، نسموا عليهم شوارع، نسموا عليهم اماكن، وبهذا نكونوا اوفياء للناس هذو. لان تاريخ اللوحه قالوا اللوحه بداوا يخدموا ديك اللوحه. ناس القرى شافوا اللوحة كشهادة على أعمالهم، كوم اون بروتيكسيون، ولو ما فهموش واش تقول، مي حسوا بالمثقفين خلاو لهم هذيك الشهادة كحماية. بوندون 45 عام هما شادينها، عرفوا بلي رسم كبير. En discutant avec les élèves d'Abd al-Abbas, et pourtant c'est de l'Abbas.
Moi, je suis Alger, c'est notre directeur. Mais le choix s'est fait, on a discuté le choix, et on a choisi des étudiants aussi qui sont des chirurgistes. Mais si je suis pas des gens qui viennent, là, ils sont pris en charge. Mais je vous dis une chose, au départ, on nous a dit, vous allez passer la nuit dans une rima. On a dit oui. قالوا لنا بلي ما كانش قال لي امين قال لك نديروا لونافيت بالعباس قلت له وي قال لك لا غالب بالعباس حنا واش نديروا انا بو دي ريزون دو سونتي جافي دوموندي كالك زيكزيجونس مي سينون ما دوموندي لي كونترا ني كدا اون اي فوني افيك سيت اسبري اوسي Et c'est un honneur pour nous, un très grand honneur pour nous, pour réinterpréter la toile de Mahmoura, la fresque de Mahmoura. Thank you.
سياسة هذا سياسة شوي دي من حرز واحد شفتي غير العين عرفتي غير العين قولي عرفتي غير العين شفتي غير العين صح وهذه شاهد هذاك اللي شاهد براد براد شاشي فيه شنديرو في البراد نتاي قهوة لا لا قهوة نديرو في البراد ديراش في البراد فجي فجي قهوة لا سي انا راه انا والحاج كاع الصباح لا حتى تعافيت دابا بيدو حدود واللي يمشي واللي يسار هذا سقسيه تفضل علاه يسموها جداريه عاد الفنانين يعيطوا لها الجداريه علاه تفضل صحيح هاي درك غير الاولاد هذا رسم هذا رسم والله هذه بدون طاحت صفقوا عليها صفقوا عليها هذا رسم هذا واش يرمز هذا الشكل هذا واش يرمز ها هلال شكون يقول هلال شكون يقول باخرة أمالي باخرة وهذه زارية فانوس لا في فانوس بسارية تبغوا جيدا تبغوا جيدا ها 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 براد براد عندنا فانوس عندنا البراد فانوس شكون يقول فانوس الفديدة اللي راه يشوف فيها فانوس الفديدة الفديدة اللي راه يشوف فيها براد الفديدة هيا براد براد شكون يقول براد شكون يقول حوتة كي سموك وي شوف غادي نسالك سؤال برك وري عشا غادي تدور غادي تدور وتشوف اللون اللي يعجبك قولي في ودنك اي دور عندك خمس دقائق هيا تدور هيا تدور هيا دكتور عشا غادي نديرو مرحبا وراه اللون اللي يعجبك اصفر
واحد راه في فرنسا ما جاش، وهذا راه هنا مارتينيز عنده هادو بكري هما اللي داروا هما اللي داروا وحنا عقلوا لا دار فيها حفظوها مرفوعه حنا درناها هنا تابعه لهذا العمل اللي داروه 1973 تابعه 45 سنه من هذه اللوحه واللوحه. Imagine qu'il y ait des événements tous les ans. Ça sera une autre chose. Ça sera un très grand événement. Un petit village. Un ami a fait l'alliage ce soir à Hillium. Ou bien de la passer un billet. Je pense qu'on est dans un événement essentiel dans la perspective de certains l'ont appelé rebondissement. Je dis de redéploiement national et progressiste. Facebook. Wow!